ايضا، خطيرة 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 خطيرة، وجول للسفانه للسفانه للسفانه، ومركب هوانا من البصرة جانا، ماكو غيره. شوكان شوكان يفتتح التسجيل للميناء ويصل الى الهدف التاسع الى بالدوري. محمد جبار شوكان طبعا مع مصطفى ناظم، الاسمين فقط المتواجدة بتشكيله السيد راضي شنيشل لمواجهة استراليا طبعا والمباراة الودية. شوكان شوف تمريره من طبعا 7 حسين عبد الواحد، الشوكان وانت وضميرك وما كذب خبر، باليسار على يمين علي كاظم. محمد جبار شوكان هداف الفريق طبعا بعد رحيل حصني الى العربي الكويت. هدف اول للميناء حسين فلاح، يعني هذا تطيع 70% من الهدف. هذا الروماني ايوان مارين صاحب ال 63 سنة. 2 للميناء عن طريق حسام مالك، لكن حسين فلاح، حسين فلاح يعني فاصل ممتاز. هذا محمد ناصر لاعب الدوري السابق، لا هذا حسين فلاح، شوف وين مر مر مر، الله شوف حضرها وما كذب خبر. حسام مالك. 2 للميناء، 2 للسفانة، والسماوة يبقى يعاني.